پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر شیریں مزاری اینٹی کرپشن پنجاب ءَ چہ اسلام آباد ءَ دستگیر کتگ۔ شیریں مزاری آئی ءِ لوگ ءِ نزیک ءَ E7 ءَ دستگیر کنگ ءُ لاہور ءَ برگ بوتگ۔ ڈی جی خان ءَ شیریں مزاری ءِ ہلاپ ءَ زمینانی سرا قبضہ کنگ ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ جمعیت علماء اسلام بھی گورنمنٹ کے ساتھ ہے، BNP Mengal بھی گورنمنٹ کے ساتھ ہے، BNP عوامی بھی ساتھ ہے، ہزارہ ڈیموکریٹک بھی ساتھ ہے۔ مل ملا کے ہمارا جو اسٹرینتھ فگر جو بن رہا ہے وہ 41۔ تو یہ اگر اس کو واپس لے لے تو بہتر ہے۔ میں نہیں سمجھتا کہ یہ آگے چل کے منا سکیں۔ باب کے 24 بندوں میں سے 18 بندے میر قدوس کے ساتھ ہیں۔ BNP عوامی ءِ بنجاہی راہشون ءُ کشت ءُ کشار ءِ صوبائی وزیر اسد بلوچ ءَ گوشتگ کہ ما تحریک عدم اعتماد ءَ رد کنیں۔ اکثریتی باسک قدوس بزنجو ءِ ہمراہاں، BNP عوامی، BNP Mengal ءُ JUI-F مئے ہمراہاں۔ اگاں باب پارٹی ءِ باسک پارٹی ءِ ہلاف ءَ ووٹ دیگ ءَ آں، آ ہم چوں پنجاب اسمبلی ءِ باسکانی وڑا ڈی سیٹ کنگ باں۔ ابھی تک مجھے نہیں پتا میری والدہ کہاں ہیں، انہیں جبراً لاپتہ کیا گیا ہے حکومت کی طرف سے، کیونکہ وہ سمجھتے ہیں کہ عورتیں ایک سافٹ ٹارگٹ ہے۔ تو میں اس حکومت کو ایک واضح پیغام دینا چاہتی ہوں کہ میں انہیں چھوڑوں گی نہیں اگر میری والدہ کو کچھ ہو جاتا ہے۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شیریں مزاری ءِ جنک ایمان مزاری ءَ گوشتگ کہ منی مات در آئینی ءُ در قانونی درچ ءَ پہ زور آوار جنگ بوتگ۔ منی مات دستگیر کنگ نہ بوتگ، بلکہ آوار جنگ بوتگ۔ اگاں کسے دستگیر کنگ بیت، آئی ءِ کہول ءِ مردم سہی ءُ سرپد کنگ باں۔ منی مات گاڑی ءَ چہ ڈن کشگ ءُ گران کنگ بوتگ۔ بات یہ ہے کہ اینٹی کرپشن نے اگر اس کو اریسٹ کیا ہے تو ان کے پاس کوئی وجہ ہوگی اریسٹ کرنے کی، اور عورت کارڈ کی طرف تو آپ کبھی آنا بھی نہ۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ شیریں مزاری ءِ ہلاف ءَ مقدمہ بزدار سرکار ءَ جوڑ کتگ۔ شیریں مزاری ءِ دزگیری ءِ ہال اش کتگ، من ءَ وشی نہ بوتگ۔ PTI شیریں مزاری ءِ دزگیری ءِ سرا زالبول کارڈ ءَ کارمرز مہ کنت۔ شیریں مزاری یک بہتامی ءِ درچ ءَ دزگیر کنگ بوتگ، آئی ءَ پیسہ ءَ دیگی انت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ معیشت پیسرا تباہ انت، اے ملک ءَ گیش تباہی ءِ نیمگا برگا آں، اے پمیشکا اے رنگیں جاور ودی کنگ لوٹاں دانکہ ملک ءَ گچین کاری مہ بیت۔ ٹویٹر ءَ وتی یک بیانے ءَ عمران خان ءَ گوشتگ کہ شیریں مزاری اے فاسسٹ سرکار ءَ آئی ءِ لوگ ءِ دیما دزگیر کتگ، ما پر ایمنی جہد کنگا ایں۔ اس لیے پاکستان کو اس امتحان میں مت ڈالیں۔ یہاں سے نکلنے کا ایک ہی راستہ ہے، سادہ راستہ ہے، جمہوری راستہ ہے، آئینی راستہ ہے، عوامی راستہ ہے۔ الیکشن کی تاریخ اناؤنس کریں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ سرکار گچین کاری ءِ تاریخ ءِ جار ءَ بجنت ءُ معاملہ ءَ گیش ءُ گیوار بکنت۔ شہباز شریف ءِ سرا من ءَ رحم آہگ ءَ انت کہ آئی ءِ گورا ہچ واک ءُ اختیار نیست۔ عمران خان ءَ بیہار رسگا انت، سیکورٹی ءِ واستہ سنجیدہ گامگیج زورگ بہ بیت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ شہباز شریف آرٹیکل 48(1) ءِ درچ ءَ نوکیں پنجاب ءِ گورنر تقرری ءِ کڈنی ءِ سرا دوبر چاری بکنت۔ آرٹیکل 101(2) ءِ درچ ءَ گورنر صدر ءِ کشگ ءِ سرا وتی اگدہ ءِ سرا نشت کنت۔ ملکی جاور ہمے گوشنت کہ استیں گورنر وتی عہدہ ءِ سرا بنندیت۔ سبی ءَ مزن دگ ءِ سرا ڈینگری ءِ نزیک ءَ کار گاڑی، موٹر سائیکل ءُ ٹرالر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر دو مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ لیویز بنشون ءِ ردا بیران بوتگیں مردم کار گاڑی ءَ سوار بوتگاں، آہانی گاڑی ٹرالر ءِ زد ءَ اتکگ، چریشی سبب ءَ دو مردم بیران بوتگ۔ بیلہ ءِ کے الیکٹرک ءِ نیمگا لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ گوستگیں دو روچ ءَ دمگ ءِ مہلوک ءِ مزن دگ ءِ سرا کے الیکٹرک ءِ ہلاف ءَ زہرشانی کنگا آں۔ زہرشانی کنوکاں گوشگے کہ لین نہ بوگ ءِ سبب دمگ ءَ آپ ءِ تنگی ودی بوتگ، داں وہدے مئے لوٹ پیلو کنگ نہ باں، زہرشانی ءَ ہلاس نہ کنیں۔ ماشکیل ءَ کشت ءُ کشار ءِ محکمہ ءِ کارپد جوان نہ اَنت۔ ماشکیل ءَ محکمہ کشت ءُ کشار ءِ کارگس ہم نیست، چریشی ءِ سبب ءَ زمیندار ہم پریشان اَنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ مئے مچدگ بے آپی ءِ سبب ءَ مرتگ اَنت۔ ماشکیل ءَ یک وہدے مزنیں مچدگے بوتگ، بلے بے آپی ءَ درست کشتگ اَنت۔ مستونگ بازار ءَ ناشناسیں مردمانی تیر گواری ءَ بلوچستان عوامی پارٹی ءِ سینئر راہشون ماما نور احمد بنگلزئی بیران بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ ویل ڈی ایچ کیو مستونگ ءِ گرلز ہائی اسکول ءَ پیش اتکگ۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دیگ بوتگ اَنت۔ زالبولیں شاعرہ حبیبہ بلوچ ءِ آوار جنگ ءُ نور جان بلوچ ءِ یل نہ دیگ ءِ ہلاف ءَ تربت ءَ ہوار تمپ، ناصر آباد، کلاتک ءُ ایدگہ دمگاں دربندیں ہڑتال۔ ہڑتال ءِ سبب ءَ بازار ءِ نہادی ءُ بیپاری بنجل بند۔ ہڑتال ءِ جار حق دو تحریک ءِ نیمگ ءَ جار جنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءِ مریم نواز ءِ ہلاف ءَ ردیں زبان کارمرز کنگ بوتگ۔ عمران خان ءِ اے بیان ہمینچو ایر جنگ بہ بیت کمے۔ اے مرد وتارا مزنیں راہشونے گوشیت، ایشی ءِ بابت ءَ مئے مات ءُ گہار چے سوچاں؟ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اتحادی گلانی فیصلہ اِنت کہ سرکار آئینی مدت ءَ سرجم بہ کنت۔ نواز شریف ءَ گوشتگ کہ آ اتحادیاں سرپرائز دنت، درستیں فیصلہ گوں اتحادیاں شور ءُ صلاح کنگ باں۔ پیسرگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر مروچی فرد جرم ءِ واستہ آمید گس ءَ ساڑی بوتگ۔ سیاست ءِ تہا وہدے اخلاقیات نہ بیت گڑا مارا انچیں ویلانی دیمپان کنگ کپیت۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ سرکار وتی آئینی ءُ قانونی مدت ءَ سرجم کنت۔ مریم نواز ءِ بابت ءَ عمران خان ءِ بیان آئی ءِ منفی سوب پدر کنت۔ اللہ تعالی ءَ منا ہما ذمہ واری داتگ، جہد ہمیش اِنت کہ مہلوک ءِ خدمت ءَ بکناں۔ ایف آئی اے پراسیکیوٹر ءَ شہباز شریف ءَ ہوار درستیں ملزمانی سرا فرد جرم جنگ ءِ مخالفت کتگ۔ اسپیشل پراسیکیوٹر ءَ گوشتگ کہ چالان ءِ اشتہاری ملزمانی ہلاف ءَ ضابطہ ءِ درچ ءَ کاروائی کنگ بہ بیت۔ آمید گس ءَ سلمان شہباز ءَ ہوار اے دگہ ملزمان اشتہاری قرار دیگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ ایف آئی اے پراسیکیوٹر ءَ سینٹرل کورٹ ءَ منی لانڈرنگ کیس گوشدارگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرکار آئینی مدت ءَ سرجم کنگ ءُ معیشت ءِ بحالی ءِ واستہ تیار اِنت۔ اگاں منی دست ءُ پاد بندگ بوتاں گڑا ذمہ وار ہما بنت کہ آہاں اے ٹولی مئے سرا مسلط کتگ۔ اگاں I am F مئے واماں ڈبل بہ کنت، دوست ملک مارا کمک بہ کناں، گڑا ملک ءِ معیشت ءِ تہا گہتری کئیت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ دری کارانی وزیر ءَ جوانیں گپ بوتگ۔ آئی ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ کشت ءُ کشار، I T ءُ توانائی ءِ بابت ءَ بیپار ءِ گیش کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ امریکہ ءَ افغانستان ءِ بابت ءَ گوست ءِ کش ءُ چیل ءَ چہ ڈن دراہگ ءُ جاورانی گہتر کنگ ءِ سرا گامگیج زورگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ عدم اعتماد ءِ ترس ءَ پٹرول ءِ نہاد کم کتگ اَنت، پمیشکا نوکیں سرکار ءَ معاشی پڑ ءَ بازیں جنجالانی دیمپان کنگ کپگ ءَ اِنت۔ اگست ءَ 2018 ءَ ڈالر 115 کلدار بوتگ، عمران خان ءَ ڈالر 193 ءَ سر کتگ۔ عمران خان ءِ سرکار ءَ گوستگیں 3.5 سال ءَ ملک تباہ کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسرگیں صدر آصف علی زرداری ءَ گوں جے you I F ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران۔ دوئیں راہشوناں اے گپ ءِ سرا تپاک کتگ، درستیں سرکاری فیصلہ گوں شور ءُ صلاح ءَ کنگ باں۔ تیوگیں ملک ءَ گران بہائی ءِ شرح ءَ 1.42 درسد ءِ گیشی، چریشی ءَ پد سالانہ بنیاد ءَ گران نہادی ءِ شرح 16.54 درسد اِنت۔ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ گیشتریں وردنی چیزانی نہاد ءَ گیشی بوتگ۔ گوستگیں یک ہفتگ ءِ نیام ءَ 14 وردنی چیزانی نہاد کم یا گیش نہ بوتگ۔ ملک ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم اِنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سک گرم اِنت۔ اے وہد ءَ تربت، سبی ءُ نوکنڈی ءَ درستاں گیش درجہ حرارت ریکارڈ کنگ بوتگ۔ سندھ ءِ دمگ نواب شاہ، جیکب آباد ءُ سکھر ءَ ترندیں گرم، کراچی ءَ گرم ءِ زور کم بوتگ۔